السلام عليكم يوتيوب، معكم راد لاين راد ديد ريدمشن 2. اللي ندير في ليميسيون اونلاين ليسونسيال. جماعة الى عجبكم الفيديو ما تنساوش تابونيو، ديرونا جيم، خلونا لي كومونتير، وان شاء الله تستمتعوا بالتفرج. Hello, stranger. You don't got the eye. Just an eye for a deal. I told you, go away, old man. Nothing but false prophecies and fake jewelry. Go away, or I see much pain and suffering in your future. A crook and a charlatan. Make sure you know what you're getting into with this one. Hey, please, don't listen to him. I am Madame Nazar. Channeler of spirits, finder of lost things, and since everyone seems to be a fortune teller now, seller of the strange and exotic. Which one of these can I help you with today? Wait, don't speak. Let me see. Yes, yes. You're searching for something. What though? A dead lover. Whose spirit you wish to contact on the other side? No, it's not that. It's not something you've lost, but something you're missing. Yes. Purpose. Some meaning in the chaos of this life. Well, you see, that is something I can help you with. Come to work for me. I say I find things, but really, it is others who do the finding. I tell them what I'm looking for, and they collect it for me from far and wide. Sometimes with ease, and sometimes through great hardship. It is work that can be as honest or dishonest as you want it to be. How about it? Do you want to be one of my collectors? I make sure they are rewarded quite handsomely. A small fee is really the least I should ask for giving you what you're looking for and setting you up with everything you need to get started. There are more tools you may want from me in due course, but first, you will need to prove yourself. If you don't want to start now, you can find me again, and the offer will still be there. If money is the problem, then that is the first thing you should go looking for. When you found some, return to me. اوكي خلينا نروح نبداو ناخذ من بعد سهل ليسونسيال تخلصينا غاي وصاي. اين العودة تاعي؟ هاي مش عارف مابا شي اللي قنديره. الي فوا لي شيريف بور كونتينيي فوطر ترافاي دو ان. صح تما قالوا لي راح نشوف الشيريف. هذا الشيريف هذا ورا وينه؟ باك. اوكي دوك نصوطيو نتوما في المونطاج سهل، نكوبي لكم الطريق، ندير لكم ديريكت من نوصل عند الشريف هذه. الله دير اكسيدون اكسيدون تاع العواد. ايو راه ما تزعفش منا، راه ماشي مدرداج بالعنا مدرداج بالعنا. اي ليسونسيال ندير لكم في المونتاج نكوبي لكم الطريق. ايوا نتلاقاو ديريكت عند الشريف هذا. فوالا انا وصلنا عند هاد الميسيون هادي ونشوفو شنو كاين. مشا مكاش كاين هنايا. Je vais commencer le match making. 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 Je vais commencer le match making
اللي سونسي نتلاقاو عندو. وي كاين غزال هنايا شنو نصيدوه. غزال صغير صيدنا وحده ندور اللحم تاعها بعد نطيبوه وناكلوه. هي هذا الجلد للسور نديرو في العود نبدو الراعي الحية. أيوة نبدوها مع هنا نديروها للبوشري. زدنا تلاقينا ماكش حيوان ولا نصيدو في الطريق ثاني. على بالي واش كتلت. نقول ليش كتلت بدوب صغير. يلا لك كتلت بدوب صغير. دول الجلد تاعه ايوا نديو في بلاصت بلاصت الغزالة هادي. نديو في بلاصت الغزالة خير. ايوا هيا لما نروحو نبيعوه. قلنا تشكش واحد راحنا نبيعو له عصرة. راه مقابعة علينا باش نكملو الميسيون تاعنا. بارازار هذا اللي راه هنا واش يخصو. خلي العود تاعي هنا باش يغصو هذا. You gonna introduce yourself? Hello. I'm guessing you ain't here for no crawfish. Which means you heard I might have some work. I ain't gonna ask no questions about you. Between the gators and the other unsavory characters about, me and mine, well, we can use all the help we can get. I don't know how we ended up here. But here's where we are. This is home. Now, you can't be no fisherman without no boat. Now, can you? There's some mean old fellas up at Macomb's Inn. They got mine, and they ain't gonna give it back to me neither. You collect it, I'd be obliged. It's just down to Kamasa. Real obliged. I swear.
صح الدولة صالحة راح نريكيبيريهم في بلاصتها. سي ريكيبيريو صالحة. لا تبينا. يا فايت ايو شو قلت له كان الروح لما يشوفوني سين ادي البابور لما يشوفوني هاي نبدأ بهذا سين الذبحو كاين واحد راجي اون باص وراك جيتي كراهو داير كم تشوتو ضربو هيا رواحي هنشوفا ميشوفوش شاهد لا ما يشوفوك سنتو إلا قم بعد أمن فما يشوفوك فما يشوفوك أصحابه ويحب يتحلفوا لي بس أتشو هنا أتشو شوية شا عنده ورا صاحبك الآخر نذبح هذا اللي راه مقابلني هنايا صحة أول مرة نسوق في بوطي عن في الردد هذا كروكوديل هذا ك
كاين لي كروكوديل هنايا. تمساح كاين تمساح هنايا، لا رينيرا هنايا ولا تمساح. لاكوست هاني جبنا لك البابور تاعك خويا، هاني جبت لك البوري لصينا الموتور اللي نحرقو. هاي جبرينا البوري تاعك. جنسي نروح لديك مدينة نبيع صوالح اللي صيدتهم قبيلة. أروح روح بلاك وادر. بلاك وادر فيها شوية شعب وكاع، نبيع غير الجلد ولا نشوف إلا نطيق نطور اللبس تاعي أنا، خاطش راه كاين البرد وكاع. أيوا هاكا نديرو هاكا. معايا اي اروح هاك باني باني راه عندك كوشري شو ما نبيعو له صوالح. هاوين واتس ات تو بي. لا انزل، لا انزل ما هات شو هاك كوشري. اسكو نقدرو نديرو عفسه فوندر اشتي يا راه فوندر اي بالك غير الجلد اللحم خليه. شو دا خايب يا اللحم خليه اللحم. واش نقدر نشري عليك اشتي؟ شنو نقدر نشري عليك؟ 15 صح نقدر نشري اللحم. فيناسيون فيناسيون هذا مش عارف ايه فيناسيون. فيون دو غو جي بي يوتيليزي اون كويزين. ايه صح اللحم نبيع اللحم. شو روح القش كل روح في القش ميرشون طايور. هذا الطايور هلو ويلكم ويلكم هاو ار يو ام فاين. You'll find only the best of the best in there. Sean de Goya. Interaction là. Vêtements et fourrures de travail. Ce n'est pas fourrure. Collectionneur chasseur de primes marchand. Dire chasseur de primes. Hey, hey. Mieux qu'on se voit chez rien. On est le haïa. لين الدعوة هنا يا خالي. اوكي I only stock the best in my shop. Buy from me and you'll never be disappointed. شو كوليكسيونر شو عندك؟ بريم غلي خلينا خلينا ليست تخيل كلانديستان شي ناتوراليست هذا يحب الناتور خلينا منه. I stand behind everything I sell in this place so you can purchase with confidence. No problem at all. If you change your mind, it'll be here waiting for you. I have a feeling you'll be back. شكون نقدر نديرها؟ لقلي الذهب الذهب ما عنديش، ندير 15 الذهب باش نشري لا ليسونس. لازم ندبر الذهب باش نشري لا ليسونس هذي. ها سيدي معليش.